قرآن فجر يا أخي مشهود، والخير في صفحاته معقود. بۈگۈنكى دەرسىمىز بەقەرە سۈرىسىنىڭ 219-ئايىتىدىن باشلاپ داۋام قىلىنىدۇ. أستعيذ بالله، ئايەت شۇدۇر. يسألونك عن الخمر والميسر قل فيهما إثم كبير ومنافع للناس وإثمهما أكبر من نفعهما ويسألونك ماذا ينفقون قل العفو كذلك يبين الله لكم الآيات لعلكم تتفكرون. ئەي پەيغەمبەر، ئۇلار سەندىن ھاراق ۋە قىمار ھەققىدە سورىشىدۇ. ئۇلارغا دېگىنكى، فيهما إثم كبير، بۇ ئىككىسىدە بۈيۈك بىر گۇناھ باردۇر. ومنافع للناس، ئەمما ئىنسانلارغا مەنپەئەتلىك يەرلىرىمۇ بار. پۇتىۋالسا مەنپەئەت بولىدۇ-دە. وإثمهما أكبر من نفعهما. ئەمما تىرناق ئىچىدە، ئۇ ئىككىسىنىڭكى گۇناھى أكبر من نفعهما، ئۇنىڭ مەنپەئەتىدىن بۈيۈكرەكتۇر. ئىلگىرىكى ئايەتلەردە قىتالدىن، جىھادتىن، ھىجرەتتىن گەپ قىلغان ئىدى ۋە ئىنپاقتىن ھەم گەپ قىلغان ئىدى. بىردىن-بىر ھاراق ۋە قىمارغا ئۆتۈپ كەتتى ئايەت. مۇناسىۋىتى نېمە دېيىلسە، ئۆز ۋاقتىدىكى جاھىلىيەت دەۋرىدىكى بۇ ئىنسانلار ھازىرقى جاھىلىيەت دەۋرىدىمۇ بار، بىزدىمۇ بارغۇ. ھاراق، تاماكا دېگەننى ئوغۇل بالا ئىچەلەيدۇ، چېكەلەيدۇ، قىمار دېگەننى جۈرئىتى بار نوچىلار، ئەركەك قىلالايدۇ دەيدىغان بىر ئىددىئا بولغان ئىدى. بۈگۈن ھەم، بۈگۈنكى جاھالەتتە ھەم مەۋجۇت. داۋالغۇ ئۈچۈن جىھاد، قىتال بىر جۈرئەت ئىستىسە، ئۇلارنىڭ تىلىدىكى ھاراق، قىمارمۇ ھەم بىر جۈرئەت، شىجائەت ئىستەردە. ئۇنىڭ ئۈچۈن ئاللا قىمار ۋە ھاراقتىن بەس قىلماقتا. يسألونك عن الخمر دىكى خەمر بېشىنى ياپقان رومالغىمۇ دېيىلىدۇ. بخمرهن على جيوبهن دەيدۇ يا قۇرئان، سۈرە نۇردا. ئەي پەيغەمبەر، مۇئمىنلەرنىڭ ئاياللىرىغا، ئۆزۈڭنىڭ ئايالىغا دېگىنكى، ئۇلار ئۆزلىرىنىڭ خۇمۇرلىرىنى يېپىۋالسۇن. خۇمۇر خەمرنىڭ جەمئىسى. خۇمۇر دېگەن ئاياللارنىڭ بېشىغا ئارتىدىغان ياغلىقنى دېيىلىدۇ. بېشىنى ياپقانلىقى ئۈچۈن. ئۇنداقتا ھاراق بىلەن بۇ بېشىنى ياپىدىغان ياغلىقنىڭ نېمە مۇناسىۋىتى بار دېسە، ياغلىقمۇ ئىنساننىڭ باش تەرىپىنى ياپىدۇ، ھاراق ئىچسە ھەم ئىنساننىڭ باش تەرىپىنى، ئەقلىنى ياپىدۇ. ئەقلىڭ ئىشلەمدۇ دېگەننىڭ ئورنىغا شۇڭا بېشىڭ ئىشلەمدۇ دەيدىغان كەلىمىلەرنى ئىشلىتىمىز. شۇ مۇناسىۋەت بىلەن ئاللا ئىنساننىڭ ئەقلىنى بۇلغايدىغان، ۋاقىتلىقمۇ بولسا ئەس-ھوشىنى يوقىتىدىغان، ئىنساننىڭ ئەقلىنى ياپىدىغان ھاراقنىڭ ئىسمىنى، مەست قىلغۇچى ئىچكىنىڭ ئىسمىنى، ئىچىملىكنىڭ خەمر دەپ ئاتىغاندۇر. يەنە بىر مەنادىن ئېلىپ ئېيتساق، ھاراقنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ چەكلىشى ئىنساندا ئەڭ پەيغەمبەر ۋە ۋەھىيدىن قالسا بۈيۈك بىر نېمەت بار، ئۇ بولسىمۇ ئەقىلدۇر. ئەقىلدىن ئىبارەت نېمەت ئىنساندا بىباھا نېمەت بولغانلىقى ئۈچۈن ئىنساننى ئىنسان قىلغان. ئىنسان ئۇنىڭدىن ئايرىلسا، ئىنسانىي قابىلىيىتىنى يوقىتىدىغان بولغاچقا، ئاللا ھارام قىلغاندۇر. بۇمۇ بىر تەرىپى. مۇنازىرە قىلساق، كەڭ مۇنازىرە قىلالايدىغان تەرىپى ئەمما. بۇ يەردە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھاراق بىلەن قىمارنى ئىمانىي تەربىيە ئاساسىدا تەدرىجىي بىر شەكىلدە بايان قىلماقتا. ويسألونك ماذا ينفقون قل العفو. ئۇلار سەندىن سورايدۇ، ئى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، نېمىنى چىقىم قىلىدۇ؟ نېمىنى خەجلەيدۇ بۇلار؟ نېمىنى ئىنفاق قىلىدۇ؟ بۇنى سورايدۇ. قل العفو. دېگىنكى، سىزنىڭ ئۆزىڭىزنىڭ شەرت-شارائىتىدىن ئارتۇق بولغان نەرسىنىڭ ھەممىسى چىقىم قىلىنسا بولىدۇ. ئەل-ئەفۋ. يەنى بىر ئىنساننىڭ ئەفۇ دېگەن كەڭ قورساقلىق، يەنى ئارتۇقچە بىر ئادەمنى ئەفۇ قىلمىسىمۇ بولىدىغان، كەچۈرمىسىمۇ بولىدىغان يەرگە ئارتۇقچە كەڭ قورساقلىق قىلىشنىڭ ئۆزىنى ئەفۇ دەيمىز ئەينى. ئەفۇچانلىق، كەڭ قورساقلىق. بۇ يەردىكى ئەفۋى سېنىڭ قورسىقىڭدىن، سېنىڭ ماددىي شارائىتىڭدىن ئېشىپ قالغان نەرسىنى ھەممىنى نەپقە قىلساڭ بولىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇ ئايەتنىڭ مەزمۇنىغا ئاساسەن، نەپقە قىلىشنىڭ ئۆلچىمى يوق، ئۇنىڭ زامان ۋە ماكانى يوق. مەسىلەن، بىزنىڭ ئۆرپ-ئادەتلىرىمىزدە ئىسلام گەرچە ئۇنىڭغا بۇيرۇمىغان بولسىمۇ، ئوچۇق-ئاشكارا زاكىتىمىزنى رامىزاندا قىلىدىغان، رامىزاندا ئايرىيدىغان بىر يىلدا بىر قېتىم. ئېنىڭدىن كېيىن ئاچ-يالىڭاچ ئىنسانلار كېلىپ، يىغلاپ، يالۋۇرۇپ، ئاچلىقتىن ئۆلسىمۇ، بايلا زاكىتىنى بەردىم مەن بۇلتۇر بەرگەنتىم، تېخى رامىزان كەلمىدى، مېنىڭ نېمە ئىشىم بار دېيەلەيدىغان، مانا مۇشۇنداق بىر ئىمانىي، ئىسلامىي ۋەھشەت، رەھىمسىزلىك ئوتتۇرىغا چىقماقتا. شۇنىڭ ئۈچۈن سەن رامىزاندا زاكات بەرگەن بولساڭ، ئاڭغىچە كەمبەغەللەر، ئاچلار كەلسە، يالىڭاچلار كەلسە، يالىڭاچ يالىڭاچ يۈرەمدۇ؟ كەمبەغەل ئاچ يۈرەمدۇ؟ ئىللاكى رامىزان كېلىشى كېرەكمۇ؟ بىر يىلدا بىر قېتىم قىل دەپ كىم دېدى ساڭا؟ ئۇنىڭ ئۈچۈن نە زامان سېنىڭ ئۇنىڭدىن ھاجىتىڭدىن تاشقىرى بولغان زامان، نە زامان موھتاج بولغان ئىنسان ساڭا ئۇچراشقان زامان، سېنىڭ رامىزىنىڭدۇر. زاكات ۋە سەدىقە، ئىنفاق بېرىدىغان ۋاقتىڭدۇر. كذلك يبين الله لكم الآيات لعلكم تتفكرون. مانا شۇنىڭدەك، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سىلەرنىڭ ئەقلىي تەپەككۇرۇڭنى ئىشلىتىشىڭلار ئۈچۈن ئايەتلەرنى شۇنىڭدەك ئوچۇق-ئاشكارا بايان قىلىدۇ. في الدنيا والآخرة، دۇنيا ۋە ئاخىرەتتە. سىلەر ئەقلىڭلارنى ئىشلەتكەيسىلەر. تەپەككۇر، تەدەببۇر، تەئەققۇل، بۇلارنىڭ ھەممىسى ئوخشاش مەسدەرلەردىن چىققان پېئىل بولۇپ، تەپەككۇردىن پىكىر، پىكىردىن تەپەككۇر چىقىدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئەڭ ئەقىلنى ئىشلەتكەن كىشىلەرگە پىكىر بايان قىلالايدىغان دەرىجىدىكى ئالدىنقى قاتاردىكى ئالىملارنى مۇتەپەككىر دەيمىز. ياكى مۇتەپەككۇر، ئوخشاش مەنىدە. ويسألونك عن اليتامى قل إصلاح لهم خير. ئۇلار سەندىن يېتىملەر توغرۇلۇق سورايدۇ. قل إصلاح لهم خير. ئۇلارغا دېگىنكى، ئۇلار ئۈچۈن ئىسلاھ قىلىش گۈزەل بىر ئىشتۇر. يېتىملەرنىڭ مېلىغا يېقىن كەلمەڭلار دېگەنتى دەپ، يېتىملەرنىڭ زېمىنى، يېتىملەرنىڭ مېلى، ئىقتىسادى بۇزۇلۇپ، چېچىلىپ، چىرىپ، ئازلاپ كەتكەن تەقدىردىمۇ، ئۇنىڭغا يېقىن بارمايدىغان بۇنداق ئىش يوق دەيدۇ ئاللا. ئىسلاھات ئۈچۈن يېقىن بارساڭلار بولىدۇ دەيدۇ. وإن تخالطوهم فإخوانكم. ئەگەر سىلەر ئۇلارنى ئارىلاشتۇرغان بولساڭلار، يەنى ئۆزەڭلارغا ئۇلارنى ئارىلاشتۇرۇپ، يېقىن ئارىلىشىپ ياشىساڭلار، ئۇلار سىلەرنىڭ قېرىنداشلىرىڭلار. إنما المؤمنون إخوة فأصلحوا بين أخويكم. مۆمىنلەر قېرىنداش، ئاراڭلارنى داۋاملىق ئىسلاھ قىلىپ تۇرۇڭلار. والله يعلم المفسد من المصلح. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىسلاھاتچىلاردىن ئايرىپ، مۇفسىد، پەساتچىلارنى بىلىپ تۇرىدۇ. ولو شاء الله لأعنتكم إن الله عزيز حكيم. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا خالىسا ئىدى، سىلەرنى قىيىن ئەھۋالغا چۈشۈرۈپ قويغان بولاتتى بۇ ماۋزۇدا. ئارىلاشما، ئەتمە، ياپما دېسە بولاتتى ئاللا. إن الله عزيز حكيم. ھەقىقەتەن ئاللا ئەزىزدۇر، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. ولا تنكحوا المشركات حتى يؤمن ولأمة مؤمنة خير من مشركة ولو أعجبتكم. ئەي مۆمىنلەر! سىلەر مۇشرىك ئاياللارنى نىكاھىڭلارغا ئالماڭلار. حتى يؤمن. ئىمان ئېيتقايكى ئۇلار. ھەتتاكى ئىمان ئېيتقايلار ئۇلار. ئىمان ئېيتقان قەدەر ئالماڭلار. ولأمة مؤمنة خير من مشركة. ئەلبەتتە بىر قۇل ياكى دېدەك ياكى خىزمەتچى خانىم ئايال، مۆمىن بولسۇن ئۇ ئايال، ياخشىدۇر مۇشرىكى بىر ئايالدىنكى، ولو أعجبتكم. ئەگەرچەندىكى ئۇنىڭ چىرايى سىلەرنى تەئەججۈپكە تاشلىغان بولسۇن. ئېنىڭ ئەخلاقى، ئېنىڭ بايلىقى، ئېنىڭ يۈز ئابرۇيى، ئېنىڭكى ئورنى سىلەرنى تەئەججۈپكە تاشلىغان بولسۇن. ئەخلاقى دېسەم، مۇشرىك ئايالدا ئەخلاق بولامدۇ دېگەن بولۇشىڭلار مۇمكىن بەزەن ئىچىدىچۇ. بەزى يۈزى بار، يۈزىنى يۆگىۋالغان، قارا پەلەي كىيىۋالغان ئاياللارنىڭ ئەخلاقىدىن شۇ مۇشرىكلارنىڭ ئىچىدىمۇ نى ئەخلاقلىق ئاياللار مەۋجۇت. بەش قول تەڭ بولمىغاندەك. شۇنداق بولسىمۇ دەيدۇ ئاللا. ئۇلارنىڭ ھەر بىر تەرىپى سىلەرنى تەئەججۈپكە تاشلاپ قايىل قىلغان بولسىمۇ، سىلەرگە نىسبەتەن بىر مۆمىن ئايال ئۇنىڭدىن ياخشى. ولا تنكحوا المشركين حتى يؤمنوا. ئەي خانىملار، ئاياللار، سىلەر ھەم مۇشرىك ئەرلەرگە نىكاھىڭلارنى بەرمەڭلار. يەنى نىكاھلانماڭلار ئۇلارغا. ھەتتاكى ئىمان ئېيتقايلار ئۇلار. ئەلبەتتە بىر مۆمىن قۇلمۇ ياخشىدۇر بىر مۇشرىكتىن، ولو أعجبكم. ئەگەر ئۇ مۇشرىكنىڭ مېلى، يۈز ئابرۇيى، ئىقتىسادى، پۇلى، باشلىقلىقى ياكى بولمىسا ھەر نەرسىسى، چىرايى، جىسمى، لاتاپىتى سىلەرنى قايىل قىلغان بولسىمۇ. أعجبكم. ھاڭ-تاڭدا قالدۇرغان بولسىمۇ دېگەن مەنىدە كېلىدۇ. ئەجەب، تەئەججۈپ دېگەن. چۈنكى ئىنسان ئېلېكتىرىك ئالمىسا، ئەر ئايالغا، ئايال ئەرگە ئېلېكتىرىك ئالدى دەيدىغۇ تۈركچە. يەنى توك تېپمىسە، ھاياجانغا سالمىسا، نىكاھلىنىدىغان ئىش يوق، نىكاھ چاقچاق قىلىدىغان ئىش بولمىغانلىقى ئۈچۈن. شۇڭا ئاللا تائالا بۇ يەردە تەئەججۈپ دېگەن، أعجب دېگەن كەلىمىنى ئىشلەتمەكتە. أولئك يدعون إلى النار والله يدعو إلى الجنة والمغفرة بإذنه ويبين آياته للناس لعلهم يتذكرون. ئەنە ئاشۇلار سىلەرنى دوزاخقا باشلايدۇ. والله يدعو إلى الجنة. ئاللا سىلەرنى جەننەتكە چاقىرىدۇ. والمغفرة، ئۆزىنىڭ رەھمىتى بىلەن مەغپىرەت ۋە مەرھەمەتكە چاقىرىدۇ. ويبين آياته للناس لعلهم يتذكرون. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆزىنىڭ ئايەتلىرىنى ئىنسانلارغا، ئۇلار بۇ ئايەتلەردىن تەزكىرە چىقارسۇن ئۈچۈن، زىكرى، ۋەز-نەسىھەت چىقارسۇن ئۈچۈن، ۋەز-نەسىھەت ئالسۇن ئۈچۈن مانا مۇشۇنداق بايان قىلىدۇ. ويسألونك عن المحيض قل هو أذى فاعتزلوا النساء في المحيض. سەندىن، ئەي مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئۇلار ئاياللارنىڭ ئالاھىدە كۈنلىرىدىن، ئاياللارنىڭ ئالاھىدە ۋاقىت ۋە زامان ۋە ۋاقىتلىرىدىن سورايدۇ. ئالاھىدە كۈنلىرىدىن. مەھىد ئىككى خىل مەنادا، ئىسىم زامان ۋە ئىسىم ماكان. بۇنداق بولغانلىقى ئۈچۈن بۇ يەردە ئايالنىڭ ئالاھىدە كېسەل بولىدىغان كۈنى ياكى كېسەل بولىدىغان ئورنى قاتارلىق نەرسىلەرنى ئۆز ئىچىگە ئالىدۇ. دېگىنكى، قل هو أذى، ئۇ بىر ئازادۇر. ئۇنداق ۋاقىتتا، فاعتزلوا النساء في المحيض، ھەيزدار ھالەتلىرىدە ئاياللىرىڭلاردىن ئۇزاق تۇرۇڭلار. ولا تقربوهن حتى يطهرن، ئۇلار پاك بولمىغۇچىلىك ئۇلارغا يېقىنلاشماڭلار. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ يەردە نېمە ئۈچۈن بۇنداق بىر ئايەتنى بۇ مۆمىن مۇسۇلمانلارغا نازىل قىلدى دېسە، بۇنىڭ بىر قانچە تەرىپى بار. شۇنىڭ بىرسى شۇكى، قېرىنداشلار، بۇ ئەرەبلەردە ئۆز ۋاقتىدىكى جاھالەتتە بەنى ئىسرائىلدىن، ئەھلى كىتابلاردىن قالغان بىر ئۆرپ-ئادەت بولۇپ، ئاياللارنىڭ بۇنداق ئالاھىدە كېسەل بولغان كۈنلىرىدە ئۇلار بىلەن بىر داستىخاندا ئولتۇرمايدىغان، ئۇلارنىڭ قولىدىنغۇ ئەسلا تاماق يېمەيدىغان، ئۇلارغا قارىمايدىغان، ئۇلار بىلەن بىر ئۆيدە تۇرمايدىغان مانا مۇشۇنداق ئاياللارغا بولغان ھاقارەت ئىچۈرگەن مانا مۇشۇنداق ئەھۋاللار مەۋجۇت ئىدى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ ئاھانەتنى، ئاياللارغا بولغان زۇلۇمنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن ئالاھىدە توختالدى. ئاللا تائالا بۇ يەردە قل هو أذى دېدى. بۇ بىر ئازا، كېسەللىك دېدى. ياكى بۇ بىر نىجاسەت، ياكى بىر ناپاكلىق. بىزنىڭ تىللاردا ئىشلىتىدۇ بۇنى، ناپاك بولۇپ قاپتىمەن دەپ. ئۇنداق دېمەسلىكى لازىم. ناپاكلىق ئەمەس ئۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قىزلىرىنىڭ دۇنيادا نەسلىنى يېتىلدۈرۈش، نەسلىنىڭ داۋامىنى ئارقىمۇ ئارقا ئاۋاتلاشتۇرۇش ئۈچۈن بەرگەن بىر پەزىلەت ئۇ، ئۇنىڭغا نىسبەتەن. ئۇ بىر ناپاكلىق ئەمەس. ياكى بولمىسا ئاياللارنىڭ بىر كەمچىلىكى ئەمەس. شۇڭا ئاللا بۇ بىر ۋاقىتلىق بىر ئازا. سىقىنتى يەنى. راھەتسىزلىك. كى ئۇنىڭ ھەم بەدىلى بار. چۈنكى ئۇ توختىغان كۈنلەرى ئادەم بالىلىرىنىڭ داۋاملىشىشىدىن ئىبارەت بولغان نەسىل، ئەۋلاد قالدۇرۇش، پەرزەنت كۆرۈش خۇسۇسىيىتى توختىغان بولىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ دەۋرىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئائىشە ئانىمىز بىلەن ھەجگە كەلدى. ھەجگە كەلگەندىن كېيىن ئائىشە ئانىمىز بىر يەرگە كەلگەن چاغدا مۇشۇنداق بىر كېسەل بولۇپ قالدى، ئاياللارغا مەنسۇپ بولغان. بۇ ياقتا قارىسا مۇشۇنداق بىر بۇلۇڭدا يىغلاپ ئولتۇرغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، نېمە بولدىڭىز ئائىشە دېگەندە، يا رەسۇلاللا، ئاتايىتىن بىر ھەجگە كەلسەم ئۆزىڭىز بىلەن بىللە مەن كېسەل بولۇپ قاپتىمەن دېگەندە، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، سىز بەيتۇللانى تاۋاپ قىلماڭ، قالغان ئىشلارنىڭ ھەممىسىنى قىلىڭ دېگەن. ئاياللارنىڭ قۇرئان ئوقۇشى مۇشۇنداق ھالەتلەردە، ئاللاھنى زىكىر قىلىشى، ئەزكارۇل ماسا، ئەزكارۇل ماسا قاتارلىق زىكىر تەسبىھلەرنى ئوقۇشى جائىز. بىر ئايالنىڭ نۆۋەتتە، بىر ئايالنىڭ نۆۋەتتە، بىر ئايدا 6 كۈن ياكى بىر ھەپتە، يەنى 4 ھەپتىنىڭ بىر ھەپتىسى شۇنداق ھالەتتە بولىدۇ. يەنى دېمەك، بىر ئايالنىڭ تۆتتىن بىر ئۆمرى شۇنداق ھالەتتە بولسا، بۇ ئايال زىكىر تەسبىھ ئېيتالمىسا، قۇرئان ئوقۇيالمىسا، قۇرئانسىز بىر ئۆمۈرنىڭ تۆتتىن بىرى قۇرئانسىز، ئىلاھسىز، زىكىرسىز، تەسبىھسىز ئۆتىدۇ دېيەلمەيمىز. ئۇنداقتا قۇرئانى كەرىمنى تەرەتسىز تۇتسا بولمايدۇ دېگەن ئايەتكە نېمە دەيسىز دېگەن بولۇشى مۇمكىن. ئىچىڭلاردا بىر سوئال. إنه لقرآن كريم في كتاب مكنون لا يمسه إلا المطهرون تنزيل من رب العالمين دىكى ئايەت. سۈرە ۋاقىئەنىڭ ئايىتىنى داۋاملىق قۇرئاننىڭ ئۈستىگە يېزىپ قويىدۇ. تەرەتسىز تۇتساڭلا بولمايدۇ دەپ. نەدە بار؟ ئۇ، ئۇنىڭ بىلەن ئالاقىسى يوق بۇ ئايەتنىڭ ئەسلىدە. ئايەت شۇ، إنه لقرآن كريم. ھەقىقەتەن بۇ قۇرئان ئۇلۇغ قۇرئاندۇر. في كتاب مكنون. ساقلانغان بىر قۇتىنىڭ ئىچىدىكى كىتابتۇر. لا يمسه إلا المطهرون. بۇنى پەقەت ئەڭ پاكىز بولغان پەرىشتىلەر ئۇنى تۇتۇش ئارقىلىق دۇنياغا نازىل قىلغاندۇر دېگەن مەنىدىكى ئايەتنى تەرەتسىز تۇتسا بولمايدۇ. بۇ بىر ئايەت. ئاللاھ تائالا، إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار لآيات لأولي الألباب الذين يذكرون الله قياما وقعودا وعلى جنوبهم. بۇ ئەقىل ئىگىلىرى شۇنداق بىر ئىنسانلاركى، الذين يذكرون الله، ئاللاھنى ئەسلەيدۇ، ئاللاھنى زىكىر قىلىدۇ. قياما، ئۆرە تۇرغان ھالەتتە، وقعودا، ئولتۇرغان ھالەتتە، وعلى جنوبهم، ياتقان ھالەتتە. يەنى ھەدىسلەر مەۋجۇت. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام جۇنۇپ ئىكەن، زىكىر تەسبىھلارنى ئېيتقانلىقى، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانى ئەسلىگەنلىكى. بىزنىڭ جۇنۇپلۇق ھالىتىمىز، ھەيزدارلىق ھالىتىمىز ئۇ بىزگە مەنسۇپ. ئاللاھقا بىز يالىڭاچ بولساقمۇ ئوخشاش، كىيىم كىيسەكمۇ ئوخشاش، ياتساقمۇ ئوخشاش، ئۇخلىساقمۇ ئوخشاش. بۇ مەسئۇلىيەت پەقەت بىزگە ئالاقىدار نەرسە. شۇڭا ئاللاھ بۇ ئايەتتىمۇ دەيدۇكى، ئۇلار ياتقان ھالىتىدە ھەم، ئولتۇرغان ھالىتىدە ھەم، تۇرغان ھالىتىدە ھەم ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانى زىكىر قىلىدۇ. گوياكى ئۇلارنىڭ نەپسلىرى ئاللاھ، نەپەسلىرى، تەنەپپۇسلىرى ئاللاھ دەپ سوقىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بۈگۈن بەزى ئۆلىمالار ئوقۇغان، مىسىردا ۋە باشقا ئەزھەرلەردە ئوقۇغان ئايال قىزلارنىڭكى ئىمتىھان ۋاقىتلىرى كەلدى، مەسىلەن. ئىمتىھان ۋاقىتلىرىدا شۇنداق بولۇپ قالغان بولسا قانداق بولىدۇ دېسە، جائىز دېگىلىك. بۇ كەڭرى. شۇنىڭ ئۈچۈن ما تەرەتسىز قۇرئان چۈشسە بولمايدۇ دېگەن ئايەتنى ئورنىغا قويۇشىمىز لازىم. بۇ مۇشۇ چاغقىچە بىزنىڭ ئۆرپ-ئادىتىمىزدە، دىنىي ئۆرپ-ئادەتلىرىمىزدە سىلەرگە يېڭىلىق تۇيۇلۇشى مۇمكىن بولغان بىر مەسىلە. شۇڭا بۇ ماۋزۇدا يەنىلا ئايەتلەرگە مۇراجىئەت قىلساڭلار بولدى. فإذا تطهرن فأتوهن من حيث أمركم الله إن الله يحب التوابين ويحب المتطهرين. ئەگەر ئۇلار ھەر قاچان پاك بولغان تەقدىردە، ئۇلارغا كەلسەڭلار بولىدۇ. ئاللاھ بۇيرۇغان ئورۇندىن. ئەمما ئىسلام شۇنى ئوتتۇرىغا قويدىكى، مەسىلەن، ئاياللارنىڭ بۇنداق ھالەتلىرىدە ئەر-ئاياللار ئوتتۇرىسىدا پەقەت ئەر-ئاياللىق مۇئامىلىلەر قىلماسلىقى كېرەك، باشقا ئىشلارنىڭ ھەممىسىنى قىلسا بولىدۇ دەپ دۇرۇس قىلىدۇ. بۇ تامامەن يەھۇدىي ناسارالارنىڭ ۋە ئۇلارنىڭ قالدۇقلىرى بولغان جاھىلىيەت ئىنسانلىرىنىڭ ئاياللارنى بۇ ماۋزۇدا زۇلۇم قىلىش خاراكتېرىگە ئىگە پائالىيەتلىرىنىڭ ئالدىنى ئالغان بىر ئايەت. إن الله يحب التوابين ويحب المتطهرين. ھەقىقەتەن ئاللاھ تەۋبە قىلغۇچىلارنى سۆيىدۇ ۋە پاكىزلىقنى سۆيىدۇ. نساؤكم حرث لكم فأتوا حرثكم أنى شئتم وقدموا لأنفسكم واتقوا الله واعلموا أنكم ملاقوه وبشر المؤمنين. سىلەرنىڭ ئاياللىرىڭلار سىلەرنىڭ بېغىڭلاردۇر. زىرائەتگاھىڭلاردۇر. فأتوا حرثكم، ئۇنداقتا سىلەر بۇ بېغىڭلارغا، زىرائەتگاھىڭلارغا كىرىڭلار. كېلىڭلار. أنى شئتم، قەيەردىن خالىساڭلار. وقدموا لأنفسكم، سىلەرنىڭ ئۆزۈڭلار ئۈچۈن بىر نەرسىنى مۇقەددەم قىلىڭلار. بۇ يەردە ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئەر-ئاياللىق مۇناسىۋەتنىڭ پەقەت شەھۋەتنىڭ ئۈستىگىلا ئەمەس، ھايۋانىي بىر شەھۋانىيلىقنىڭ ئۈستىگە ئەمەس، ئىنسانىيلىقنىڭ ئۈستىگە قۇرۇلۇشنىڭ مۇھىم ئىكەنلىكىنى ئۇقتۇرماقتا. وقدموا لأنفسكم. نساؤكم حرث لكم فأتوا حرثكم أنى شئتم دېگەن ئايەتنىڭ ئۇ تەپسىرلىرىگە قارىساڭلار، ئوھو، ئۇ گەپنىڭ پەقەت ھەممىسى ئەر-ئاياللىق مۇشۇ مۇناسىۋەت ئۈستىدە توختالغان. ئۇنىڭدىن باشقا، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئائىلىدىن ۋە ئائىلىنىڭ باغۋەنى، باغچىسى، زىرائەتگاھى بولغان ئانىدىن ۋە ئانىنىڭ مەدەنىي ھالىدىن سۆز ئاچقان ئىدى. ۋە ئۇندىن كېيىن ئائىلىدىن، ئائىلىنى يېتەكلەش ۋە ئۇنىڭغا ئەگەر يېتەكلىيەلمىگەن تەقدىردە ئاجرىشىش، ئاجرىشىپ كېتىش مەسىلىسى بولغان تەقدىردىمۇ، ھال شۇ يەرگە ئەپ كەلگەن ياكى بارغان تەقدىردىمۇ، مەدەنىيەتلىك بىر شەكىلدە ئىش ئېلىپ بېرىشنىڭ قائىدىلىرىنى ئۆگەتكەن ئىدى. ئۇ بولسىمۇ، بىز مۇسۇلمانلارنىڭ ئىستىلاھىي تىلىدا مەشھۇر بولغان بىزنىڭ تىلىمىزدىكى ئاجرىشىش، يەنە بىر بىز بىلگەن ئەرەب تىلىدىكى تالاقتىن بەھس قىلغان ئىدى. تالاقنىڭ ئىككى قېتىم بولىدىغانلىقى توغرىسىدا مەلۇمات بەرگەن ئىدى. چۈنكى ئائىلە بىر مىللەتنىڭ ئۇلى، بىر مىللەتنىڭ ئاساسى بولغانلىقى ئۈچۈن ئامال بار ئائىلىنىڭ بۇزۇلماسلىقىنى، ئائىلە بېغىنىڭ ئۈزۈلمەسلىكىنى ئىسلام تەشەببۇس قىلماقتا ئىدى. قانداقمۇ تەشەببۇس قىلمىسۇنكى، بىر تال قۇچقاچ ياكى قالغاچ ياكى ئۇچارلىقلارنىڭ ئۇۋىسى بۇزۇلسا، ئىنسان تەبىئىتى مادامىكى بۇلغانمىغان بولسا، ئىچى ئاغرىيدۇ. بۇنىڭ ئۈچۈن ئاتا-بوۋىلىرىمىز قالغاچلارنىڭ، قۇچقاچلارنىڭ ئۇۋىسىنىمۇ، چاڭگا دەيمىز، چاڭگىسىنى، ئۇۋىسىنى بۇزۇۋەتمەسلىككە تەۋسىيە قىلاتتى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ ئايەتتە دەيدىكى، فإن طلقها فلا تحل له من بعد حتى تنكح زوجا غيره فإن طلقها فلا جناح عليهما أن يتراجعا إن ظنا أن يقيما حدود الله وتلك حدود الله يبينها لقوم يعلمون. ئەگەر ئۇ ئەر ئۇ ئايالنى تالاق قىلغان بولسا، يەنى ئىككى قېتىمدىن كېيىن، ئىككى قېتىمدىن كېيىن يەنە تالاق قىلغان بولسا، ھالال بولمايدۇ ئەر ئۈچۈن. ئۇندىن كېيىن ھەتتاكى نىكاھلانغاي ئۇ ئايال ئۇ ئەردىن باشقا بولغان زەۋجەن، بىر جۈپقا. ئەسلىدە يۇقىرىدا دېگىنىمدەك، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئامال بولسا بىر ئائىلە بېغىنىڭ ئۈزۈلمەسلىكىنى تەشەببۇس قىلغانلىقى ئۈچۈن مۇشۇنداق بىر جازا بەرمەكتە ئىدى ئەر كىشىگە نىسبەتەن. قانداق بىر ئەر كىشى، مادامىكى ئەقلى ھوشى جايىدا، ۋىجدانى بار ئەر كىشى ئۆزىنىڭ ئايالىنى ئىككىنچى بىر ئەرگە تەگكەندىن كېيىن، سەن ماڭا ئەمدى ھالال دەپ ئالسۇنكى، بۇ ئەسلا، ئەسلا ھاياتى دۇنيادا مەۋجۇت ئەمەس بىر ئىش. شۇنى بولغانلىقى ئۈچۈن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا شۇنداق بولغانلىقى ئۈچۈن تەھدىت قىلىۋاتقان گەپ ئەرلەرگە نىسبەتەن. سېنىڭ ئايال نىسائۇكۇم ھەرسۇل لەكۇم دېسەم، خالىغانچە تېرىيدىغان، خالىغانچە ئۈزىدىغان، خالىغانچە بۇزىدىغان ئالماڭ ئەمەس. سەن بىر ئىسلامىي ئائىلىنى مەدەنىي بىر شەكىلدە باشقۇرۇشۇڭ كېرەك. ئەگەر بۇ ئائىلىنىڭ ئايالدىن ئىبارەت بولغان ئىنسانىيەتنىڭ ئانىسىنىڭ قەدىر-قىممىتىنى بىلمەستىن، جاھىللارچە، مەدەنىيەتسىزلەرچە، لاۋزىلارچە، ناكەسلەرچە بۇلارغا يامانلىق قىلساڭ، بۇنىڭ جازاسى مۇشۇ دېگەننى بىلدۈرمەكتە ئىدى ئاللا. فإن طلقها فلا جناح عليهما أن يتراجعا إن ظنا أن يقيما حدود الله وتلك حدود الله يبينها لقوم يعلمون. ئەگەر ئۇ تەگكەن ئەر ئۇ ئايالنى كېلىشمەسلىك تۈپەيلىدىن تالاق قىلىۋەتكەن بولسا، فلا جناح عليهما أن يتراجعا إن ظنا أن يقيما حدود الله. بۇ ئەر-ئايال ئۈچۈن ئىككىسى بىرسى-بىرسىگە يېنىشىۋالسا بولىدۇ. مادامىكى بۇرۇنقىدەك مەدەنىيەتسىزلەرچە، ناكەسلەرچە ئائىلىنى، ئائىلىدىن ئىبارەت بولغان ئىنسانىيەتنىڭ ئاساسىنى بۇلغىمايدىغان ئەھۋال بولۇپ قالسا، أن يقيما حدود الله. ئاللانىڭ ھەدلىرىنى بەرپا قىلىشقا جەزم قىلىپ بىلسە. وتلك حدود الله يبينها لقوم يعلمون. بۇ ئاللانىڭ ھەدلىرىدۇركى، بىلىدىغان قەۋم ئۈچۈن ئاللا بۇنى شۇنداق بايان قىلدى. ھەممىمىزگە مەلۇم، تلك حدود الله فلا تعتدوها وتلك حدود الله يبينها لقوم يعلمون دېگەنگە ئوخشىغان ئىبارىلەر كەلدى. يەنى ئاللانىڭ چېگراسى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئائىلىدىن ئىبارەت بۇ باغنى ئۆزىگە ئەتىپ قىلىپ، ئۆزىگە ئىزاپ قىلىپ، ئاللانىڭ چېگراسى دېگەن لەۋزىنى ئىشلىتىشنىڭ ئۆزىمۇ ئائىلىنىڭ نەقەدەر ئىنسانىيەت دۇنياسىدا مۇھىم ئىكەنلىكىنى ئۇقتۇرىدۇ. ئائىلە بىر مىللەتنىڭ ئاساسى. بىر مىللەتنىڭ گۈللىنىشى ئائىلىدىن باشلىنىدۇ. بىر مىللەتنىڭ غۇلىشى ئائىلىدىن باشلىنىدۇ. ئۇنىڭ ئۈچۈن دىن دۈشمەنلىرى دائىم، دائىم ئائىلىگە ھۇجۇم قىلىدۇ. بولۇپمۇ ئاياللارغا ھۇجۇم قىلىدۇ. شۇڭا ھەدىس ھەممەڭلارغا مەلۇم، شەيتاننى ئاللا، نېمە، شەيتان ئۆزىنىڭكى ئوقۇغۇچىلىرىنى قويۇپ بېرىپ، نۇرغۇن، نۇرغۇن گۇناھلارنى قىلدۇرۇپ، مەن ئۇنى قىلدىم، مەن بۇنى قىلدىم دەپ ھەممىسى گۇناھلىرىنى دېگەن بولسىمۇ، ھېچقايسىنى ياراتماي، پەقەت ئەرلەر بىلەن ئاياللارنىڭ ئوتتۇرىسىنى، بىر ئائىلە بېغىنى بۇزدۇم دېسە، ئۇنى چاۋاك چېلىپ قۇچىقىغا ئالىدىغانلىقى توغرىسىدا نۇرغۇن ھەدىسلەر مەۋجۇت. وإذا طلقتم النساء فبلغن أجلهن فأمسكوهن بمعروف أو سرحوهن بمعروف ولا تمسكوهن ضرارا لتعتدوا. قاچانكى سىلەر ئاياللىرىڭلارنى تالاق قىلساڭلار، فبلغن أجلهن فأمسكوهن بمعروف. ئۇلار ئۆزلىرىنىڭ مۇددىتى، ئىددىتى پۈتكەنگە قەدەر ئۇلارنى مەرۇپ بىلەن تۇتۇڭلار. تالاق قىلغاندىن كېيىنلا پېشىدىن تۇتۇپلا چىقىرىۋېتىش كېرەك ئەمەس. ئۇنى ئۇنداق قىلماڭلار. چۈنكى ئۇ ئاجىز. بولۇپمۇ ھالا بۈگۈنكى كۈندىكىدەك ئاتا-ئانىسىنىڭ ئۇرۇق-تۇغقانلىرىدىن، ۋەتەن مەملىكىتىدىن، يۇرتىدىن، تۇغۇلغان يەرلىرىدىن ئۇزاق بۇنداق شارائىت. بۇ ئېغىر دەرىجىلىك نامەردلىكتۇر. أو سرحوهن بمعروف، ياكى ئۇلارنى ئوچۇق-ئاشكارا گۈزەللىك بىلەن قويۇۋەتسەڭلارچۇ بولىدۇ. يەنى تالاق قىلساڭلار ئۇلارنىڭ ئىددىتى پۈتسە، فأمسكوهن بمعروف دېگىنى 3 ئاي تۇرىدۇ ئۆيدە. تۇرغاندىن كېيىن، مەسىلەن، ئۇ ئىككىسى، ئەر-ئايال ئىككىسى ئۆزىنى دەڭسەيدۇ. ئەرمۇ دەڭسەيدۇ، ئايالمۇ دەڭسەيدۇ. زادى بولۇپ ئاچچىقىغا چىدىماي، بەزى بىر ئىشلار تۈپەيلىدىن قاقشىشىپ، بىرسى-بىرسى بىلەن توشاپ كەتكەن بولسىمۇ، 3 ئاي 10 كۈنگىچە ئۇلار بىرسى-بىرسىنى سېغىنامدۇ ياكى كېلىشەلەمدۇ، ئويلىنامدۇ، شۇنىڭغا ئوخشاش ئەھۋاللار بۇنىڭ كاللىسىدىن ئۆتىدۇ، ئۆتۈپ تۇرۇپ. ئامال بار ئائىلە بېغى بۇزۇلمىسۇن دېمەكچى ئاللا. ئىددىتى پۈتكەن چاغدا نىكاھىڭنى تۇتساڭلا بولىدۇ. ياكى بولمىسا گۈزەل بىر شەكىلدە ياخشىلىق بىلەن قويۇۋېتىڭلار. ولا تمسكوهن ضرارا لتعتدوا. ئۇلارغا زەرەر يەتكۈزۈش ئۈچۈن ئۇلارنىڭ ھەق-ھوقۇقلىرىغا لتعتدوا، تاجاۋۇز قىلغايسىلەر. بۇنداق شارائىتتا ولا تمسكوهن، تۇتماڭلار. بۇ قانداق گەپ دېسە، مەسىلەن، بەزى نامەردلەر ئايالىنى سېنى قويۇپ بېرىمەن دەيدۇ، تالاق قىلىۋېتىدۇ. ئېنىڭدىن كېيىن ئايالىنىڭكى ئىددىتى 5 كۈن يا 10 كۈن قالغاندىن كېيىن يېنىشىۋالىمەن دەيدۇ. تالاق قىلمىدىم دەيدۇ. نېمە دېگەندە، ئۇنىڭ ئىددىتىنى كەتكەندىن كېيىن باشقىلارغا كەتمەسلىكى ئۈچۈن يا چىدىمايدۇ، يا لايىقىدا بىر ئائىلە سۈپىتىدە مۇئامىلە قىلالمايدۇ. مۇشۇنىڭغا ئوخشاش نامەردلەر مەۋجۇت. شۇنىڭ ئۈچۈن دەۋاتىدۇكى، ئۇلارغا زەرەر يەتكۈزۈش مەقسىتىدە ئۇلارنى قانداق قىلماڭلار، تۇتماڭلار. ومن يفعل ذلك فقد ظلم نفسه. كىمكى مۇشۇنداق قىلسا، ئۇ ئۆز نەپسىگە زۇلۇم قىلغان بولدى. ئۆز نەپسىگە زۇلۇم قىلغان بولدى. كىم ئىدى ئۆز نەپسى؟ ئايالى ئۆزى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ يەردە ئۆز نەپسىگە دېگىنى ئۆز نەپسى دەپ ئاشۇ ئىنساننىڭ، ئەرنىڭ ئۆزىنى دېگەن بولۇشىمۇ مۇمكىن. تەبىئىيكى. ئەمما ئەر-ئاياللىق مۇناسىۋەتتە ئايالىڭ سېنىڭ ئۆزۈڭ ئۇ. ئۇنىڭ ئۈچۈن زۇلۇم قىلغان بولىسەن. ولا تتخذوا آيات الله هزوا. ئەي ئىنسانلار، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئايەتلىرىنى ئويۇن قىلىۋالماڭ. بۇ ئاللا تائالانىڭ ئايەتلىرى. واذكروا نعمة الله عليكم. سىلەرگە بولغان ئاللا تائالانىڭ نېمەتلىرىنى ئەسلەڭلار. ۋە سىلەرگە كىتابتىن، ھېكمەتتىن، يعظكم به، ئۇ ئارقىلىق سىلەرگە ۋەز-نەسىھەت قىلىدىغان كىتاب ھېكمەتلەردىن سىلەرگە نازىل بولغان نەرسىلەرنى ئەسلەڭلار. ئاللاھتىن قورقۇڭلار. ئاللاھ ئالدىدىكى مەسئۇلىيىتىڭلارنى ئادا قىلىڭلار. واعلموا، بىلىڭلار. شۇنى بىلىڭلاركى، جەزمەن ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ھەر نەرسىنى بىلگۈچىدۇر. وإذا طلقتم النساء فبلغن أجلهن فلا تعضلوهن أن ينكحن أزواجهن إذا تراضوا بينهم بالمعروف. سىلەر ئۇ ئاياللارنى تالاق قىلغان بولساڭلار، ئۇ ئاياللارنىڭ ئىددىتى تۈگىگەن بولسا، فبلغن أجلهن. فلا تعضلوهن أن ينكحن أزواجهن. ئۇلارنى ئەرلەرگە، ئۇلارنىڭ تاللىغان ئەرلىرىگە تېگىشتىن قانداق قىلماڭلار؟ توسماڭلار. فلا تعضلوهن أن ينكحن أزواجهن إذا تراضوا بينهم بالمعروف. مەرۇپ بىلەن ئۆز ئارىلىرىدا رازى بولۇشقان، يىگىتلىككە كەلگەندىن كېيىن، ئىددىتى پۈتكەندىن كېيىن، تېگىمەن، ئالىمەن دېيىشكەن بولسا، بىرىنچى ئەر بولغان چىدىماس ئىنسان، بۇنىڭ يولىنى توسماڭلار دەيدۇ. فلا تعضلوهن أن ينكحن أزواجهن دېگىنى شۇ. إذا تراضوا بينهم بالمعروف. مادامىكى ئۇلار رازى بولسىلار ئۆز ئارىلىرىدا مەرۇپ بىلەن. يەنى ھېلىقى مەخپىي سۆزلىشىدىغان، غەيرىي رەسمىي خوتۇن بولىدىغان مۇنداق ئەمەس. مەرۇپ دېگەن شۇ، بىمەرۇپ دېگىنى شۇ. بۈگۈن ئىنسانىيەت دۇنياسىدا بولۇپ، مۇسۇلمانلار دۇنياسىدا، مۇسۇلمانلار دۇنياسىنىڭ ئىچىدىن ئۇيغۇرلار جىق چەت ئەلدە بولۇۋاتقان ئىشلارنىڭ بىرسى بۇ. ذلك يوعظ به من كان منكم يؤمن بالله واليوم الآخر. مانا مۇشۇ ئاللاھقا، ئاخىرەت كۈنىگە ئىشىنىدىغان سىلەرنىڭ ئىچىڭلاردىن مۇشۇنداق ئىنسانلارغا يوعظ، ۋەز-نەسىھەت قىلىنغان نەرسە. كىم ۋەز-نەسىھەت قىلدى بۇنى؟ ئاللاھ. ذلكم أزكى لكم وأطهر. ئاشۇنداق قىلىشىڭلار سىلەر ئۈچۈن ئەڭ پاك، گۈزەل بىر ئىش. والله يعلم وأنتم لا تعلمون. ئاللاھ بىلىدۇ، سىلەر بىلمەيسىلەر. والوالدات يرضعن أولادهن حولين كاملين لمن أراد أن يتم الرضاعة. ئەمدى بالىلارغا كەلدى. ئاتا-ئانىلارغا، ئانىلارغا. مەسىلەن، بۇ ئانىلاركى تۇغقان ئانىلار. والوالدات يرضعن أولادهن. ئەمدى تۇغقان ئانىلارغا كەلسەك، ئانىلار ئېمىتكەيلەر ئۇلار ئۆزلىرىنىڭ ئەۋلادلىرىنى، حولين كاملين، كامىل 2 يىل ئېمىتكەي، لمن أراد أن يتم الرضاعة. بىر كىمسىلەر ئۈچۈنكى ئىرادە قىلسا شۇكى، كامىل قىلغاي، تاماملىغاي رازائەتنى، ئېمىتىشنى. مەسىلەن، ئانىلار بالىلىرىنى تولۇق 2 يىل ئېمىتىدۇ دەيدۇ. بۇ ئېمىتىشنى قانداق شارائىتى بولىدۇ دېسە، ئېمىتىشنى تاماملاقچى بولغانلار ئۈچۈن شۇنداق دەيدۇ. وعلى المولود له رزقهن وكسوتهن بالمعروف. چۈنكى ئايالنىڭكى بالا ئېمىتمەسلىك 2 يىل ئەمەس، 2 يىل مۇددەتچە ئېمىتمەسلىك بىر رۇخسىتى بارلىقىغا ئىشارە. ئەمدى دادىغا، وعلى المولود له رزقهن. وعلى المولود له دېگىنى تۇغۇلغۇچى ئېنىڭ ئۈچۈن دېگەن گەپ، دادىسى ئۈچۈن دېگەن گەپ. بالىنىڭ ئاتىسى ئۈچۈن ئۇ ئاياللارنىڭ رىزقى، كىيىم-كېچىكى، كسوتهن، كىيىم-كېچىكىنى مەرۇپ بىر شەكىلدە ئادا قىلىش زۆرۈر دېدى. لا تكلف نفس إلا وسعها. بۇ ماۋزۇدا ئەر-ئاياللار، ئايال بالىنى ئېمىتىپ بەرمەكچى بولسا، ئىللاكى ئۇنىڭ بېشىغىلام چىقىرالماستىن، لا تكلف نفس إلا وسعها. پەقەت كۈچىنىڭ يېتىشىچە تەكلىپ قىلىنىدۇ دەيدۇ. ئەمما ياۋروپادا ئاشۇنداق ئىشلار بار. بىزنىڭ ئۇيغۇرلاردىن بار، ئاجرىشىپ كەتكەندىن كېيىن بالىنى ئېمىتىدىغان چاغدا سۈت ھەققى، ئۇ ھەققى، بۇ ھەققى دەپ ئامال بار تېرىپ-توشۇپ، ئەر كىشىنى ھېلىقى يەنجىتمەيدىغان ئەھۋاللار مەۋجۇت. ئۇنىڭ ئۈچۈن بۇ يەردە ئاللا تائالا دەۋاتىدۇكى، لا تكلف نفس إلا وسعها. تاقىتىنىڭ يېتىشىگە قەدەر تەكلىپ قىلىنىدۇ دېگىنى، سىلىمۇ شۇنداق قىلىڭلار، ئاياللار دېمەكچى. لا تضار والدة بولدها ولا مولود له بولده. بۇ ماۋزۇدا ئانا ئۆزىنىڭ بالىسىنىڭ سەۋەبى بىلەن نە ئانا زەرەر كۆرگەي، ولا مولود له بولده. ئۇ بالىنىڭ سەۋەبى بىلەن نە دادا زەرەر كۆرگەي. ئىسلام مانا مۇشۇنداق بىر تەڭپۇڭلۇقنى ساقلاۋاتىدۇ. وعلى الوارث مثل ذلك. ۋارىسلارغا نىسبەتەن ئاشۇنىڭغا ئوخشاش دەيدۇ. مەسىلەن، بىر ئەرنىڭ بالىسى ئايالى تەرىپىدە قاپتۇ، ئەمما ئەر ئورتىدا يوق. مۇشۇنداق شارائىتتا ئۇنىڭغا ئىگە بولىدىغانلار ئۇ ئەرنىڭ ئۇرۇق-تۇغقانلىرى، ۋارىسلىرى ئەرنىڭ ئورنىدا شۇنىڭ قانداق قىلىدۇ؟ ھالىدىن خەۋەر ئالىدۇ دەيدۇ. فإن أرادا فصالا عن تراض منهما وتشاور فلا جناح عليهما. ئەگەر ئۇ ئاتا-ئانا، يەنى بالىنىڭ ئاتا-ئانىسى ئۆزئارا كېلىشكەندىن كېيىن رازىلىقتىن فصالا، ئۇ بالىنى ئايرىۋېتىشنى خالىسا، وتشاور، تراض وتشاور دېگىنى مەسلىھەت بىلەن ۋە رازى بولغان جەھەتتىن ئىككىسى بالىنى قانداق قىلسا، ئايرىۋېتەيلى دېسە، فلا جناح عليهما، بۇ ئىككىسىگە ھېچقانداق بىر گۇناھ بولمايدۇ. يەنى دېمەك، باشتا دېدىم يا، 2 يىل ئەمەل ئېمىتمىسىمۇ بولىدىغانلىقىغا ئىشارەت دەپ. ئىككىسى كېلىشىپتۇ، 2 يىل ئېمىتمەيدىكەن بۇنى. بۇنداق شارائىتتا كېلىشكەن بولسا مەسلىھەت بىلەن، بۇ بالىنى ئايرىۋەتسە، 2 يىل ئېمىتمىسە، قانداق قىلمايدۇ؟ گۇناھ بولمايدۇ دېدى. فلا جناح عليكم إذا سلم، وإن أردتم أن تسترضعوا أولادكم فلا جناح عليكم إذا سلمتم ما آتيتم بالمعروف واتقوا الله واعلموا أن الله بما تعملون بصير. ئەگەر ئىرادە قىلساڭلار سىلەر، شۇنى ئىرادە قىلساڭلاركى، ئېمىتكەيسىز سىلەر سىلەرنىڭ ئەۋلادلىرىڭلارنى. ئۆزىنىڭ ئانىسىغا ئەمەس، بىر ئەرەبلەردە ئەنكىنا، ئىنك ئانا دەيدىغان بىر پەقەت ھېلىقى بالىلارنى ئېمىتىپ، ئاشۇنداق تۇرمۇشنى قامدايدىغان ئاشۇنداق ئەھۋاللار بار ئىكەنتۇق. شۇنى دېمەكچى بۇ يەردە. بىزدىن بولۇشى مۇمكىن، ئەمما مېنىڭ خەۋىرىم يوق. بىزنىڭ ئۆرپ-ئادەتلىرىمىزدە بۇنداق نەرسە بارمۇ يوقمۇ؟ بالىنى ئېمىتمەيدىغان ئەھۋاللار مەۋجۇت ئەمەس. سىلەرنىڭ بالىلىرىڭلارنى باشقا بىر ئانىغا ئېمىتمەكچى بولساڭلار، شۇنى ئىرادە قىلساڭلار، فلا جناح عليكم إذا سلمتم ما آتيتم بالمعروف. گۇناھ بولمايدۇ سىلەرگە، ۋاقتىكى تەسلىم قىلساڭلار سىلەر، ئانداق بىر نەرسىنىكى بەردىڭلار سىلەر مەرۇپ بىلەن دېگىنى. شۇنىڭغا مەرۇپ بويىچە تاپشۇرۇپ، ھەققىنى بەرسەڭلار، نېمە بولمايدۇ؟ گۇناھ بولمايدۇ دەيدۇ. واتقوا الله، ئاللاھتىن قورقۇڭلار. بىلىڭلاركى جەزمەن، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا سىلەر ئەمەل قىلغان نەرسىنىڭ ھەممىسىنى كۆرۈپ تۇرغۇچىدۇر. والذين يتوفون منكم ويذرون أزواجا يتربصن بأنفسهن أربعة أشهر وعشرا. ئەمدى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا كېلىشەلمەي تالاق قىلغان ئاياللار، تالاق قىلغاندىن كېيىن بالا مەسىلىلىرى، بۇ مەسىلىلەر توختالغاندىن كېيىن، ئەمدى ئېرى ئۆلۈپ كەتكەن ئاياللار توغرىسىدا توختىلىۋاتىدۇ. والذين يتوفون منكم، ۋە بىر ئىنسانلاركى، سىلەرنىڭ ئىچىڭلاردىن ئۇلار ۋاپات تاپتى، ئۇلار ئاياللىرىنى تەرك ئەتتى. ويذرون أزواجا يتربصن، ئۇ ئاياللار كۆز ساقلىغايلار ئۇلار ئۆزلىرىنىڭ جانلىرىنى، نەپسلىرىنى ساقلىغاي، أربعة أشهر وعشرا، 4 ئاي 10 كۈن دېدى. تالاق قىلىنغان ئايال 3 ئاي 10 كۈن، ئېرى ئۆلۈپ كەتكەن ئايال 4 ئاي 10 كۈن ساقلىشى لازىم دېدى. فإذا بلغن أجلهن فلا جناح عليكم فيما فعلن في أنفسهن بالمعروف. ئۇلار ۋاقتىكى يەتسە ئۇلارنىڭ ئەجىلى، ئىددىتىگە يەتسە، لا جناح عليكم، سىلەرگە گۇناھ يوق، فيما فعلن، بىر نەرسىدىكى قىلدى ئۇ ئاياللار، في أنفسهن بالمعروف، ئۆزلىرىنىڭ ئىچىدە، ئۆزلىرىنىڭ قەلبىدە كەلگۈسى ئائىلە ئىستىقبالى ئۈچۈن نېمىنى ئويلاپ، نېمىنى قىلسا، ئۇنىڭدا مەسىلە يوق، گۇناھ يوق دەيدۇ. ئەمما مەرۇپ بىلەن قىلىش لازىم. غەيرىي رەسمىي، مەسىلەن، ئۆزىنىڭكى ئىددىتىنى يوشۇرۇپ ۋە ياكى بولمىسا كىملىكىنى يوشۇرۇپ، بۈگۈنكى كۈندە مۇشۇ يۈزىنى يېپىۋالغان ئاياللارنىڭ ئاشۇنداق بەزىلىرى ئاشۇنداق قىلىدىغانلىقىنى ئاڭلىدىم مەن. ئەيىب بىر ئىش بەندە بۇ. بۇلارنى بىر ئىنسانلار تونۇمىغاندىن كېيىن، ئەرگە تېگىدىمۇ، تېگمىدىمۇ، قاچان ئاجراشتى، بۇنى بىلمىگەندىن كېيىن، مۇشۇنداق ھېلىقى غەيرىي رەسمىي ئەھۋاللار مەۋجۇت ئىكەن. بۇ ئاللاھتىن قورقۇش لازىم بۇنىڭدا. والله بما تعملون خبير. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئەلۋەتتە سىلەر قىلغان نەرسىدىن خەۋەرداردۇر. ولا جناح عليكم فيما عرضتم به من خطبة النساء أو أكننتم في أنفسكم علم الله. گۇناھ بولمايدۇ سىلەرگە بىر نەرسىدىكى توغرا قىلدىڭىز سىلەر شۇ نەرسىنى. ئۇ توغرا قىلغان نەرسە نېمە ئىدى؟ ئۆزۈڭنىڭ نەپسىنى توغرا قىلغان نەرسە دېسە، ئاياللارغا يىگىتلىك قىلىش. يەنى مەسىلەن، ئاياللار يىگىتلەرگە كۆرۈنۈش خاراكتېرىگە ئىگە مۇنداق ئەھۋال بولۇپ قالسا، لا جۇناھە ئەلەيكۇم، سىلەرگە گۇناھ يوق. أو أكننتم في أنفسكم، ياكى قەلبىڭلاردا يوشۇردۇڭلار سىلەر. بۇنىڭدا نېمە يوق؟ گۇناھ يوق. مەسىلەن، ئېرى ئۆلۈپ كەتكەن بولسا، ئېنىڭدىن كېيىن، ئىددىتى تۈگىگەندىن كېيىن، قەلبىدە، مەسىلەن، بىر نەرسىنى نىشان قىلىپ ياكى بولمىسا بىرەر ئەرنى نىشان قىلغان بولسا، بۇنىڭدا مەسىلە يوق. مەرۇپ بىلەن يىگىتكە يىگىتلىك قىلغاندىن كېيىن، ئۆزىنى توغرا قىلىپ قانداق قىلسا بولىدۇ، توي قىلسا بولىدۇ دەيدۇ. علم الله أنكم ستذكرونهن. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بىلدى، شۇنى بىلدىكى، جەزمەن سىلەر ستذكرونهن، ئۇ ئىچىڭلاردا يوشۇرغان نەرسىنى پات پۇرسەتتە ئۇلارغا سۆزلەيسىلەر. ولكن لا تواعدوهن سرا إلا أن تقولوا قولا معروفا. لېكىن ئۇلارغا مەخپىي بىر شەكىلدە ۋەدىلەشمەڭلار. لېكىن أن تقولوا قولا معروفا، ھەر نەرسىنى ئوچۇق ئاشكارا، قەۋلى مەرۇپ بىر شەكىلدە دېيىشىپ، ئېنىڭدىن كېيىن ياشلىق بولساڭچۇ بولىدۇ. ولا تعزموا عقدة النكاح حتى يبلغ الكتاب أجله. سىلەر نىكاھنىڭ ئەقدىسىنى قەست قىلماڭلار، ھەتتاكى يەتكەي كىتاب ئۆزىنىڭ ئەجىلىگە. يەنى ئىددىتىڭلار توشۇشتىن بۇرۇن ئەقدى نىكاھ قىلغان ئىشلارنىچۇ قىلماڭلار. شۇنىڭ بىلەن بىرگە مەخپىي پاراڭلاشماڭلار دەيدۇ ئاللا. بىرسى-بىرسىڭلارغا ۋەدىلىشىپ. بۇ قانداق شارائىتتا دېسە، ئىددەت پۈتمەسلىكتە، پۈتۈشتىن بۇرۇن. ئىددەت پۈتكەندىن كېيىن مەخپىي پاراڭلاشسا بولامدۇ دېسە، ياق. ئۇنىڭدىمۇ بولمايدۇ. إلا أن تقولوا قولا معروفا. واعلموا أن الله يعلم ما في أنفسكم فاحذروه واعلموا أن الله غفور حليم. بىلىڭلار، شۇنى بىلىڭلاركى، جەزمەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سىلەرنىڭ ئىچىڭلاردىكىنى بىلىدۇ. ئۇنداق بولغانلىقى ئۈچۈن، فاحذروا، بۇنداق مۇناسىۋەتلەردە، ئەر-ئاياللىق مۇناسىۋەتلىرىدە، ئەر بىلەن ئايال، ئايال بىلەن ئەرلەرنىڭ مۇناسىۋەتلىرىدە قانداق قىلىڭلار؟ فاحذروه. بەك ئېھتىياتچان بولۇڭلار. شۇنى بىلىڭلاركى، واعلموا أن الله غفور حليم. شۇنى بىلىڭلاركى، جەزمەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مەغپىرەت قىلغۇچىدۇر، جازالاشقا ئالدىراپ كەتمەيدىغان ھەلىم زاتتۇر. لا جناح عليكم إن طلقتم النساء ما لم تمسوهن أو تفرضوا لهن فريضة ومتعوهن على الموسع قدره وعلى المقتر قدره متاعا بالمعروف حقا على المحسنين. سىلەرگە گۇناھ يوق. ئەگەر تالاق قىلساڭلار سىلەر ئاياللارنى، ما لم تمسوهن، مادامىكى بىر يەردە بولمىدىڭلار ئۇلار. ياكى بىر بەلگىلىگەن بىر مېھرىنى قانداق قىلمىدىڭلار، ئۆلچەپ پىچمىدىڭلار. ئاشۇنداق ئەھۋاللارمۇ بولدىغۇ. ئاي، ھېلىقى توي قىلىمىز دەپ دېيىشىپ، بىر يەرگە كەلگەندىن كېيىن ئاندىن قانداق قىلمايدىغان، ئۇنىڭدىن بۇرۇنلا ھېلىقى يا ئىككى تۇغقان ياكى ئۇرۇق-تۇغقانلار بىر يەرگە كېلەلمەي، توي قىلىپ بولالمايلا ئاجرىشىپ كېتىدىغان ئەھۋاللار بار. مۇشۇنى دەۋاتىدۇ ئاللا تائالا بۇ يەردە. شۇ نىكاھىڭلارغا ئېلىپ تېخى بىر يەردە بولمىغان بولساڭلار، ما لم تمسوهن، ياكى تويلۇقنى بەلگىلىمىگەن بولساڭلار، ومتعوهن على الموسع قدره. بۇنداق شارائىتتا بايلار باي مىقدارغا، كەمبەغەللەر، وعلى المقتر، كەمبەغەللەر كەمبەغەل مىقداردا مەرۇپ بىلەن ئۇلارغا متعوهن، مەنپەئەت بىر نەرسە شۇ، قانداق قىلىڭلار؟ بېرىڭلار. بىز بىر يەرگە بولمىغاندىن كېيىن دەپ، ھېلىقى چاقىرغان پولا لەغمەنلىرىدىن تارتىپ، ئاشخانىغا ئاپارغان لەغمەن پولا ئەپ بەرگەنلىرىدىن تارتىپ ئالىدىغان ماندا ھېلىقى رادىكال روھىي ئەبگارلىقنى قانداق قىلماڭلار؟ قىلماڭلار. ئەگەر باي بولساڭلار، مادامىكى ئادەم بىر يەرگە كەلدىڭلار، دېيىشتىڭلار، ئەمما بىر ياتاقتا بولمىدىڭلار. ئاڭغىچە تەقدىر بىردە بىر سەۋەب بىلەن ئاجرىشىپ كەتتىڭلار. بۇنداق شارائىتتا باي بولساڭلار بايغا لايىق، كەمبەغەل بولساڭلار كەمبەغەلگە لايىق قانداق قىلىڭلار؟ ئۇلارنى مەنپەئەتلەندۈرۈڭلار. مانا بۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانى ھەققەن ئەلەل مۇھسىنىن، كۆرۈپ تۇرغاندەك ئىبادەت قىلىدىغانلارغا نىسبەتەن بىر ھەق دەيدۇ. وإن طلقتموهن من قبل أن تمسوهن وقد فرضتم لهن فريضة. بۇ يەنە بىر تەرىپى. ئەگەر سىلەر ئۇ ئاياللارنى تەلاق قىلغان بولساڭلار، شۇنىڭدىن ئىلگىرىكى قانداق قىلىڭلار؟ بىر يەرگە كەلمىدىڭلار. بىر يەرگە كېلىشتىن ئىلگىرى تەلاق قىلغان بولساڭلار، ئەمما وقد فرضتم لهن فريضة. تويلۇق مېھرىنى پۈتۈشۈپ بولاپسىلەر. باشتىكى بىر تەرىپى تويلۇق مېھرىنى پۈتۈشمەپتۇ، بىر يەردە بولماپتۇ. ما بىر تەرىپى بىر يەردە بولماپتۇ، تويلۇق مېھرىنى پۈتۈشۈپتۇ. بۇنداق قىلغان بولساڭلار، فنصف ما فرضتم، سىلەر پۈتكەن، پۈتۈشكەن تويلۇق مېھرىنىڭ يېرىمىنى بېرىشىڭ لازىم. إلا أن يعفون، لېكىن ئەپۇ قىلغان بولسا، أو يعفو الذي بيده عقدة النكاح، نىكاھ ئەقدىسى ئېنىڭ قولىدا بولغان زات، ئاتا-ئانىسى يا ئۆزى، ئايال كىشىنىڭ. ئەپۇ قىلغان بولسا، بۇنىڭدىن مۇستەسنا دەيدۇ. تامام، ئالمايمىز بولدى. بۇ ئىشىمىز بولمىغاندىن كېيىن نېمە دەپ سىلىدىن ئۇ تويلۇقنىڭ يېرىمىنى ئالىمىز؟ بۇنداق قىلساق بولمايدۇ، راۋا ئەمەس دېيىلسە ئەگەر، بەرمىسىمۇ بولىدۇ دەيدۇ. ئەمما يېرىمىنى ئالىمەن دېسە، يېرىمىنى بېرىش لازىم. وأن تعفوا أقرب للتقوى ولا تنسوا الفضل بينكم إن الله بما تعملون بصير. تەقۋالىق قىلىش، ئەپۇ قىلىش تەقۋالىققا ئەڭ يېقىن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ يەردە ھېلىقى ئۇششۇقلۇق قىلماسلىقنى، ئامال بار كەڭ قورساقلىق قىلىشنى تەقۋالىققا يېقىن دەيدۇ. ولا تنسوا الفضل بينكم. ئاراڭلاردىكى پەرقلەرنى، پەزىلەتلەرنى قانداق قىلماڭلار، لەرنى قانداق قىلماڭلار، لەرنى قانداق قىلماڭلار، لەرنى قانداق قىلماڭلار. كنتم فاذكروا الله كما علمكم ما لم تكونوا تعلمون. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئائىلە مۇناسىۋىتىنىڭ قانداق مۇئامىلە قىلىش توغرىسىدا سۆز قىلغاندىن كېيىن، ئىككى ئايەتتە بىر جۈملە مۇئتەرىزدەك كۆرۈندى بۇ، ئەمما جۈملە مۇئتەرىز ئەمەس. حافظوا على الصلوات والصلاة الوسطى. ئەي مۇئمىنلەر، نامازلارغا، بولۇپمۇ خۇسۇسەن ئوتتۇرا نامازغا قانداق قىلىڭلار؟ مۇھاپىزەت قىلىڭلار. وقوموا لله قانتين. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا ئىتائەت قىلغۇچى بولغان ھالەتتە تۇرۇڭلار. قايمۇقام تۇرۇڭلار. فإن خفتم، ئەگەر قورقساڭلار سىلەر، فرجالا، مېڭىپ تۇرۇپ قىلىڭلار. أو ركبانا، ياكى بولمىسا بىر نەرسىگە مىنگەن ھالەتتە قىلىڭلار. ئەمما نامازنى قازا قىلىشقىچۇ بولمايدۇ. فإذا أمنتم، خاتىرجەم بولساڭلار سىلەر، فاذكروا الله كما علمكم ما لم تكونوا تعلمون. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانى ئەسلەڭلار. ئاللا سىلەرگە ئۆگەتكەندەك، ئانداق بىر نەرسىنى ئۆگەتكەندەككى، بولمىغان ئىدىڭلار سىلەر بىلىدىغان. سىلەر بىلمىگەن نەرسىنى ئاللا ئۆگەتكىنىدەك، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانى قانداق قىلىڭلار؟ ئەسلەڭلار. ئەمما بۇ يەردە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا نىكاھ، تالاق، بۇ مەسىلىلەردىن كېيىن نامازنى ئالاھىدە زىكىر قىلىشى، نامازنىڭ ئىچىدىن ئوتتۇرا ناماز، ئوتتۇرا ناماز دېگىنى ھەدىسلەردە دېيىشىچە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئەسىر نامىزى ئىكەنلىكى دېيىلىدۇ. بۇ ماۋزۇدا نۇرغۇن تالاش-تارتىشلار مەۋجۇت. ناماز ھەققىدە گەپ قىلىشى، ناماز ئىنساننى ئىنسان قىلىدۇ. ناماز ئىنساننى ئېغىرچىلىقتىن كۆتۈرەلەيدىغان قىلىدۇ. شۇڭا ئاللا، باشتا دەرسىمىزدە ئۆتتىغۇ، يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة. ئەي مۇئمىنلەر، سىلەر سەبرى بىلەن، ناماز بىلەن ياردەم تەلەپ قىلىڭلار. دېمەك، ئىنسانلارنىڭ ئائىلە كېلىشمەسلىكىنىڭ ئالدىنى ئالالىشى ئۈچۈن بىر ئىنساننىڭ مەنىۋىيىتى ئۆزى ساغلام بولۇشى لازىم. قۇۋۋەت بولۇشى لازىم، مەنىۋى جەھەتتە كۈچ بولۇشى لازىم. شۇنداق بولغانلىقى ئۈچۈن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ يەردە تالاقتىن كېيىن، تالاقتىن ئىبارەت بولغان ئاللا ھالال قىلغان، ئەمما غەزەپ قىلغان بار ھالالدىن كېيىن نامازنى بەرپا قىلىڭلار. ئوتتۇرا ھال نامازنى بەرپا قىلىڭلار. ئاللا ئۈچۈن قانائەت، تائەت، ئىبادەت قىلغۇچىلاردىن بولۇڭلار دېيىشلىك سەۋەب، سىلەر ئەنە شۇنداق بىر مۈشكۈلچىلىكنىڭ ئالدىنى ئۆزۈڭنى يېتىلدۈرسەڭلار، مەنىۋىيىتىڭنى يېتىلدۈرسەڭلار، ئىچكى دۇنياسىڭنى ئاللاھقا سەجدە قىلىش ئارقىلىق، ئاللاھ بىلەن بولغان ئالاقىڭنى غولدىتىش ئارقىلىق كۈچلەپ دېسەڭلار، ئېنىڭدىن كېيىن بۇنىڭ ئالدىنى ئالالايسىلەر. تالاق، ئۆينى بۇزۇش ۋە شۇنىڭغا ئوخشاش ئاچچىقى يامانلىق، غەزەپ، نەپرەت، مۇھەببەتنىڭ كۆتۈرۈلۈشى قاتارلىق، شەپقەتنىڭ كۆتۈرۈلۈشى قاتارلىق نەرسىلەرنىڭ ئالدىنى قانداق قىلىسىلەر، ئالالايسىلەر دېگەننى ئۇقتۇرۇپ، بۇ يەردە ئالاھىدە بۇ ئايەتلەرنىڭ ئارىسىغا بۇنى زىكىر قىلدى. مانا ئاللا يەنە ئايەتتىن كېيىن، والذين يتوفون منكم ويذرون أزواجا وصية لأزواجهم متاعا إلى الحول غير إخراج. سىلەرنىڭ ئىچىڭدىن بىر ئەرلەركى ۋاپات تاپتۇرۇلدى، يەنى ئۆلۈپ كەتتى. ويذرون أزواجا، ۋە كۆپلىگەن ئاياللارنى تەرك ئەتتى. بۇنداق شارائىتتا وصية لأزواجهم متاعا إلى الحول غير إخراج. بۇنداق ئىنسانلار ۋەسىيەت قىلىشى لازىم. لأزواجهم، ئۆزلىرىنىڭ ئاياللىرىغا بىر مەنپەئەتنى، إلى الحول غير إخراج، بىر يىلغا قەدەر. مەسىلەن، بىر ئادەم ئۆلۈپ كېتىپتۇ، ئاياللىرى قاپتۇ. ئەمما ۋەسىيەت قىلىشى لازىم دېدى. ۋەسىيەت قالدۇرۇشى لازىمكى، بۇ مېنىڭ ئاياللىرىم، پالان، پالان مېنىڭ ئايالىم. ئۇنىڭ ئۈچۈن ئۇرۇق-تۇغقانلىرىمنىڭ خەۋىرى بولسۇنكى، بىر يىلغا قەدەر ئۆيۈمدە بولسۇن، بۇنى چىقىرىۋەتمەڭلار دەپ قانداق قىلىش لازىم؟ ۋەسىيەت قىلىش لازىم دېدى. ۋە بۇ ۋەسىيەتنى ئاڭلىغاندىن كېيىن ئۇنىڭ ئۇرۇق-تۇغقانلىرى ھەم ئۇنى چىقىرىۋەتمەسلىكى لازىم. غير إخراج، چىقارماسلىقى لازىم. فإن خرجن فلا جناح عليكم فيما فعلن في أنفسهن من معروف. ئايەتتە 4 ئاي 10 كۈن ئىددەت تۇتۇشنىڭ گېپىنى قىلدى. 4 ئاي 10 كۈن تۇرىدۇ. ئۇ مەجبۇر. ۋە ئىختىيارلىق بار. ۋەسىيەت قىلىدۇ. بىر يىل تۇرىدۇ ئۆيدە. بېقىش لازىم. بۇنى ۋەسىيەت قىلىش لازىم. ئەگەر 4 ئاي 10 كۈن مۇددىتى تۈگىگەندىن كېيىن بۇ ئايال، فإن خرجن، چىقىپ كەتسە دەيدۇ ئۆزى. مەن بۇ يەردە بىر يىلمۇ تۇرۇۋالماي، مېنىڭ بىر ياش كەلمەي يا پالان پىستان دەپچۇ ئۆزىنىڭ شەرت-شارائىتىغا قاراپ، فإن خرجن، چىقىپ كەتسە ئۇ ئايال، فلا جناح عليكم فيما فعلن في أنفسهن من معروف. ئەي ئۆلۈپ كەتكەن ئەرلەرنىڭ ئۇرۇق-تۇغقانلىرى، سىلەرگە نىسبەتەن گۇناھ يوق. فيما فعلن في أنفسهن من معروف. بىر نەرسىدىكى قىلدى ئۇ ئاياللار ئۆزلىرىنىڭ نەپسلىرىدە. ئۇ ئۆزلىرىنىڭ نەپسلىرىدە قىلغان نەرسىلەر نېمىدىن ئىبارەت ئىدى؟ يامان ئىش ئەمەس ئۇ، من معروف، مەرۇفتىن ئىبارەت ئىدى. يەنى مەنمۇ بۇ يەردە بىر يىل 4 ئاي 10 كۈن ئىددىتىم پۈتۈپتۇ. ئۇنداق بولغانلىقى ئۈچۈن، ھەم بىر ئۆزۈمنىڭ ئىستىقبالى ئۈچۈن بىر ئىشنى قىلاي، مەنمۇ بۇ ئۆيدە تۇرۇۋەرمەي دەپ چىقىپ كېتىپ قالسا، ياخشى بىر نىيەتلەر بىلەن، من معروف، بۇنىڭچۇ سىلەرگە گۇناھ بولمايدۇ. والله عزيز حكيم. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئەزىزدۇر، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. ولللمطلقات متاع بالمعروف حقا على المتقين. كذلك يبين الله لكم آياته لعلكم تعقلون. مانا بۇ، وللمطلقات، تالاق قىلىنغۇچى، يەنى ئەرلەر تەرىپىدىن بوشانغۇچى، قويۇۋېتىلگۈچى، تالاق قىلىنغۇچى ئاياللار ئۈچۈن مەرۇپ بىلەن مانا يۇقىرىدىكىدەك بىر مەنپەئەتلەرچۇ بار. بۇلارنىڭ كۈنى، بۇلارنىڭكى ھاياتى يۇقىرىدىكىدەك قائىدىلەر بىلەن، يوسۇنلار بىلەن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ كۆرسەتمىلىرى بىلەن قانداق قىلغان بولىدۇ؟ متاع دېگەن. قامدالغان بولىدۇ. بالمعروف. حقا على المتقين. مانا بۇ ئىشلارنىڭ ھەممىسى مۇتتەقىلەرگە ھەقتۇر دەيدۇ. بۇ ھەقنى مۇتتەقىلەر ھەق دەپ بىلىدۇ دەيدۇ. كذلك يبين الله لكم آياته لعلكم تعقلون. ئەنە شۇنىڭدەك ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بايان قىلىدۇ سىلەرگە، ئۆزىنىڭ ئايەتلىرىنى بايان قىلىدۇ. لعلكم تعقلون. سىلەر ئەقلىڭلارنى ئىشلەتكەيسىلەر. نېمە ئۈچۈن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا تالاقتىن كېيىن، تالاقنىڭ قائىدە يوسۇنلىرىدىن كېيىن، ئاياللارنىڭ، تالاق قىلىنغۇچى ئاياللارنىڭ ھەق ھوقۇقلىرىدىن كېيىن بۇنداق بىر ئايەتنى كەلتۈرۈش ئارقىلىق تاماملىدى؟ لعلكم تعقلون دېسە، بۇ ھەممىمىزگە مەلۇم. بۈگۈنكى كۈندە ئىنسانلار دىققەت قىلمايۋاتقان، ئەقىلنى ئىشلەتمەيۋاتقان، ئويلانمايۋاتقان، ئويلانماستىن كوچىدا ئاياللارنىڭ ھەق ھوقۇقلىرىنى دەپسەندە قىلىنىۋاتقان مانا مۇشۇنداق بىر ئەھۋاللار مەۋجۇت. بۇنىڭ ئۈچۈن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا لعلكم تعقلون، بۇ ئايەتلەرنى، بۇ خانىملارنىڭ ھەق ھوقۇقلىرىنى بايان قىلىشىمىز ئانچە-مۇنچە بىر ئۆزۈڭلارلا ئەمەس، بۇلارنىڭ ئەھۋالىنى ئويلىنىپ، ئەقلىڭنى ئىشلىتىش ئۈچۈن قانداق قىلىدۇ؟ بايان قىلىدۇ، بايان قىلىمىز دېگەننى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇتۇلۇۋاتىدۇ. تۆۋەندىكى ئايەت بۆلەك بىر ماۋزۇغا ئۆتىدىكەن. ئۇنىڭ ئۈچۈن دەرسىمىز مۇشۇ يەردە توختىغان بولسۇن.